کوئی مسئلہ سمجھ آئے؟ اے تہاکوں نعت خواں سمجھیسن؟ جنہیں کوں آپ وضو دے فرض نہیں آندے، تہاکوں سمجھیسن؟ تہاکوں شاعر سمجھیسن؟ نہیں۔ میں ہتھ ٻدھ کے پیا آہداں، میں علماء دیاں جتیاں جوڑݨ والے دے شاید اوندے قابل ہی نہ ہوواں، لیکن ہتھ ٻدھ کے پیا آہداں، جے چاہندیں اللہ تیری عزت بلند کرے، علماء دی قدر کیتی کر، علماء حق دی عزت کر۔ میرے پاک نبی فرمائے، جیڑھا علماء حق دی قدر کریسی، او میں محمد دی قدر کریسی۔ علماء دی عزت کر، اے نعمتاں سمجھ۔ اڄ میں تہاکوں اپݨا، میں سمجھداں تہاݙا میرے اتے اڄ احسان ہے۔ تساں نا ٹائم کڈھ کے ٻیٹھے ہو نا، سݨدے ٻیٹھے ہو، میں سݨیندا ٻیٹھاں، میݙیاں نیکیاں ودھدیاں پئن، تہاݙیاں ودھدیاں پئن۔ ہک وقت آسی، سرکار فرمائے، دین پچاوݨ واسطے علماء دروازے کھڑکیسن، پرلے کونڈے بند کر ݙیسن، کن اچ انگلیں پیسن، سݨسی کوئی کائنا۔ خوش بخت ہو، سینکڑوں دا مجمع ہے۔ اڄ محمد دا فرمان ہی سݨدے ٻیٹھے ہو، رب دا قرآن ہی سݨدے ٻیٹھے ہو۔ اپݨے بخت تے ناز کرو، اپݨے صحت تے ناز کرو۔ میں مسئلہ پیش کر رہیا ہاں، اللہ واسطے، اللہ واسطے، نعت خواناں کوں نہ چڑھا سر تے۔ بربادی نہ کر اپݨی دولت دی۔ حلال دی دولت شرابیاں، نشائیاں، چرس پیوݨ والے کوں نہ ݙے۔ ݙاڑھی منڈے، فاسق، فاجر، بے نماز کوں دولت ݙے کے برباد نہ کر۔ 10 روپے وی عالم دین کوں ݙے، جیکوں لکھاں روپے دا کتاب محمد دے دین دا ضرورت ہے۔ اور میں سچ ٻیٹھا عرض کرینداں، حق ٻیٹھا آہداں۔ جیکوں سمجھ آئی ہووے، جیندا دل برداشت کرے تاں الاؤ چا سبحان اللہ۔ غلامان مصطفیٰ، میں عرض کر رہیا ہم،